Salam alaikum, je m'appelle Bilal, j'espère que vous allez bien. Aujourd'hui, on se retrouve pour une nouvelle vidéo. Comment chercher un emploi, quelles sont les techniques de recherche d'emploi et quelles sont les compétences les plus demandées au marché du travail. Donc, moi, je suis au pays proche de l'Ukraine, il y a un bouton rouge qui fait subscribe, s'abonner, c'est la بحال cliquez عليها, zoomez la vidéo, وابقى معنا حتى للآخر باش ناخذ القهوة ديالك وانت. Donc, voilà, j'ai préparé la vidéo, il reste plusieurs personnes qui ont des phrases vraiment démotivantes. Parmi les phrases, on m'a appelé pas d'emploi. Je veux juste travailler pour montrer mes compétences. Je suis encore étudiant et je suis sûr après باش ناخذ لا ديبلوم ديالي ما غنخدمش. هادشي كامل غناخذوه غنحطوه هنا à gauche ونحاول نبريباري quelque chose à droite. نتقول كلشي ياك نتطاوش صافي باش نركز. هادشي كامل ناخذوه نحطوه à gauche وغنعطيكم دي كلي دي conseils pour avoir un job. دونك باش تقدروا تفهموا مزيان انا قلت لها على لي ديرنيير دوني سور لا سي بي معروف. لا سي بي هي المندوبيه الشامله للتقطيع مثل المغرب. قالت لي سيدي سور لا سيتياسيون دو مارشي دو ترافاي اون 2020 في هاد لا دوزيام سيمستر اون ا بيردي بلوس كو 590,000 postes de travail يعني كثر من 590,000 postes de travail. الا درنا une petite comparaison par rapport à l'année précédente كنا كاينه بلوس كو 64,000 postes de travail يعني 64,000 منصب شغل اللي تسكريه. يعني الا درنا une petite calcul نلقاو بلي ضيعنا 516,000 postes de travail في هاد العام هذا اللي هو 2020 بسبب كورونا فيروس. كثرت هذيك في ليسيفا والاعداد ديالك نشوفوها بكوطي واحد اخر. قال لي سيدي موين او ماروك لو سالاري كان تيخدم 45 اور بار سيمين وبسبب هاد لا كريز اللي كاينه ولينا تنخدموا 22 ساعه في السيمانه او موين. سكيف الا درنا بيسك كالكول عاوتاني نلقاو بلي كثر من 285 مليون ساعه اللي ضاعت ديال الخدمه. تقولي دابا انت تقولي بحال هكا دابا انت تيموتيفيني ولا ديموتيفيني ولا دابا انت وضح معانا ما صافي سمعتي الاعداد وشكل نقول لك لا تبع معايا انا تقول لك هادشي كامل باش نكون لي كوتي ماكرو ابخي نقدروا ديتايو على لي ميكرو كونطون ماس باسيون باك من 8.1% فيغ 12.3% وخصك تعرف بلي بليس كو 33.4% منهم لي اونتر 15 و 24 بلي 18.2% كانوا سون دي جون ديبلومي اللي حتى خداو الدبلوم ديالهم. ما كنتش بغيت نقولها لكم ولكن هادشي اللي كاين والله غالب هادشي اللي ما عندي ما ندير. نشوفوها كوتي سيكتور. السيكتور بلي امباكتي بهاد لا كريز كان هو لاغريكولتور ابخي زافنمون لي سيرفيس ابخي زافنمون لاندستري. كيف نقدروا نقولوا بلي لاندستري شويه ريزيستان كانت ان ريزيستانس وتا عادي زعما سمعتي 18% ديال الشوماج 33% لاندستري تقشح لاغريكولتور تهرس ما عادي ما تحركش فيك والو ما حسيتي بوالو ما باغيش تخدم ما تقدرش على خدمه اش بقى مريح. Après, une dernière conseil, avant de passer les techniques de recherche d'emploi, au début ne pense pas salaire, pense carrière. Pense carrière afin de recevoir le maximum. Juste pour ما تحت واحد لو سيركل واحد لو تاع اللي تيلقى اللي هو انجينيور سميكر. الانجينيور سميكر هو اللي تيفكر ديما يخدم 8 سوايع ديالو ويمشي بحالو. كيف هو تيهمو غير 8 سوايع ديالو البوينتيا يمشي بحالو. تيلقاه ملي تيدخل لونتربريز بحالو. خصو ان كاسكولابل. اللي هاد لو تاع مثلا مع كارلوس غوسان تي بوحدو خصو حلقه. دونك نبقى حاجه وحده نبارطاج معكم quelques conseils qu'il faut le checker avant de postuler à notre emploi. La première des choses, connaître le secteur, le domaine d'activité, les entreprises à cibler. Par exemple, je veux postuler pour un offre textile, ماشي هو l'agroalimentaire, ماشي هو l'industrie, ماشي هو l'automobile, ماشي هو l'aéronautique. Donc chaque secteur عنده les caractéristiques ديالو, عنده les propriétés ديالو. Donc c'est comme ça تعرفوا les organisations ديالهم, تعرفوا les missions ديالهم, l'actualité ديالهم et même si l'historique ديالهم واش عندهم une crise ما عندهمش une crise etc. هذه لا بروميير كونساي. دوزيام كونساي هو سواني فوتر سي في. فاش نقول سواني فوتر سي في يعني لو باركور ديالك ولا البروفيل ديالك خصو يكون اديكوات بارابور لوفر دومبلوا اللي كاين. باسكو ما يمكنش انا جو مثلا انجينيور كاليتي ومشيت ندفع لانجينيور مثلا في ميثود شويه كاين ان كويرونس. خصو يكون لو بروفيل كويرون بارابور لو بوست دوموندي. وميم سي الناس نشوفوا كاينين دي بيرسون اللي تيديروا بليزيور سي في تيكون عنده ان بواط اوتي عنده لي زوتي ديالو لي سيميتريزيهم. يقد مثلا يبوستي بوغ ان اوفر ميثود يقد يبوستي بوغ ان اوفر كاليتي يقد شي حاجه في بلاي تشين يعني بليزيور تلقى شويه بوليفالونت وشاك سي في ديرو بارابور لي زوتي لي سيميتريزي.
Allez, deuxième chose. Troisième point, il ne faut pas distribuer les CV à n'importe qui. Il faut cibler les personnes à تعطيهم لي CV ديالكم حيت سينو غتدخلوا في موضه وفي غاسبيا تبقى داير لينيرجي ديالك وتبقى تمشي عند دي بيرسون اللي كي سون با كابابل باش يعاونوك. دونك il faut cibler les personnes اللي تعطيهم لي CV ديالك سينو غتدخل في واحد بحال حسين بوتاي في البحر. حسين بوتاي في البحر تبقى غادا في الماء تاع المواج وانت راك تتسنى. مفهوم هيا؟ واش مفهوم ولا نعاود؟ المهم انا كيف تقول يلا ما سمعنا والو حنا اصلا. Donc, quatrième conseil, participer à des salons d'emploi. Qu'il y ait des salons d'emploi, quel que soit organisé par l'État ou par des organismes privés. Donc, il faut le participer. La plupart des économies sont gratuits ou accessibles. Donc, tu peux faire des spé d'entretien, tu peux te présenter faire au Donc, l'objectif des salons d'emploi doit être visible. Un expert des entreprises. Les entreprises, c'est qu'on va les personnes ou des profils, les ciblés. Donc, c'est bien ça où tu peux faire. Donc il faut participer à des salons. Cinquième chose, le réseautage. Réseautage, شوف هذا تاع بشحال زوين لو ريزون فهمتي زوين لو برانسيب ديال هذا لو تاع ديال لو ريزوطاج راه سي سامبل. هو انت كوم بيرسون عندك دي كاميرات تعرف دي بيرسون تعرف دي بروفيل ديك لي بروفيل هما انتغريين ولا كاينين في دي زونتربريز تيبغيو هما دي بروفيل تيطلبوا دي ريكومونداسيون. انت ديك صاحبك ولا هذاك الناس اللي تعرف تيريكومونديوك علاش حيت تيديروا فيك لي كونفيونس. لونتربريز دايره في هذاك اللي معاها الكونفيونس انا غيجيب ان بون بروفيل وتتكون تما واحد الفيزيون هذاك دايره فيه لونتربريز كونفيونس انت داير فيك هو الكونفيونس تيوقع واحد الفيزيون. شنو داكشي زوين هكا. حتى لي زونتربريز ايزون زعما تيحيدوا عليهم واحد ليطاب لي تري امبورطون اللي هي بري سيليكسيون ديال لي سي في وتيبقاو يدوزو في لي زونتروتيان. باغ كونطخ فاش تدوز على هاد لو سومان بحال هكا تيكون ساهل وتيكون كما قلت لكم واحد ليفيكاسيتي في لي بروفيل. دونك تتبقى لا ديرنيير شوز اللي هما لي ريزو سوسيو. زعما ما حتىش نوصلكم على لي ريزو سوسيو كيلكو سوا لينكدين فياديو. دونك تما تقدر كي بيرميترا يعني تكونسيتي دي زوفر دومبلوا تعرف دي ريكروتور تهضر معاهم اون كونتاكت ديريكت اكسيتيرا. دونك ما حتىش نوصلكم عليهم بحال كونت لينكدين اصاحبي بحال. Donc le dernier point à déborder, les compétences les plus demandées au marché du travail. Donc les compétences, on va diviser par des types. La première type, les hard skills. Les hard skills sont des compétences spécifiques au domaine de travail, au secteur. Et tu commences à faire l'automobile, mais c'est l'aéronautique, mais c'est l'agroalimentaire, mais c'est le textile. Chaque domaine de les compétences est maîtrisé en fait. Ou le type de compétences qui est lié par le terrain. Et si surtout puisque vous êtes un débutant, c'est comme les stages. Les stages, c'est le terrain, c'est ce qui est dans l'entreprise, les organisations là, c'est un nombre de compétences. La deuxième compétence, c'est les soft skills. Les soft skills, c'est tout ce qui est digital, tout ce qui est numérique, les outils numériques. Ou aussi, c'est surtout la révolution qui est la 4.0, la dernière génération. Donc, il y a ce qu'on encore qui est fait le marché. Donc, la troisième compétence, c'est la communication. La communication skills, c'est la prise de parole, confiance en soi, vous êtes capable de parler au micro. Vous faites un communiquer, mais c'est parler. Communiquer, vous êtes capable de transmettre un message facile, quel que soit en aval ou en amont. Donc, c'est ça la communication, c'est la transmettre de message. La quatrième compétence, c'est la flexibilité contre les changements. Ce qui fait être flexible, c'est d'adapter à les différentes situations, quel que soit un changement stratégique de l'entreprise, un changement au niveau des fonctions, parce qu'on met des fonctions de plusieurs postes, aussi une flexibilité économique. Donc j'ai terminé la vidéo. S'il y a des questions, des remarques, des points partagés, n'hésitez pas. Les commentaires, j'aime partager ma chaîne. On se retrouve la vidéo الجاية اللي غتكون la vidéo de compétences et assalamu alaikum.